سلام تخططت مرب تي في لو ما عندي مدب إجنا متى لازلنا كابزن كابتن أغربنا لكم على الناس أنا مكتثال علنا ندو حدقي تاريخ جبنا وحسبنا علنا ندو تاريخ نقول تحملني تاريخنا تاريخي ودرو تقول عيب علمنا نصور نحدث حجي كنا نقدم شمنا زيت مرزعين ملي سقادة يحضر عنه ما تقولنا سلام تغطاترتي سول ميديا زوزلكم سلام ميبزح توم حدث سول ميديا زحوكم سبسكرايب كم هناكم نقباصح شير لايك يتحمقوا كبرات تغطاترتي سول ميديا ازبي اقداسي وانا وزعبا مدح حزنا مسكنا لنا بمجمرتا ግን اقداس حبريتا نفس وقف ኤርትራዊ አጣቀዳሚት ኮሜንቲ ኣብ ኣخ ጎድፎልኩም ክትረኽቧ ተኺልኩም ጽቡቕ ክትረኽቧ ተዘይኪልኩም ግን ኣብ ዋትስኣፕ ሶሎ ስደደልና ብምባል እዛ ፔቲሽን እዚኣ ነፍስ ወከፍ ኤርትራዊ ክፍርማ ክኽእል ኣብ ስቕታና ትን እንተበልና ዝግብሉ ስለዘለዉ ዝግብሉ ማለት እዩ ብዝተኻለና መጠን ዝኾነ ኣብ ልዕሊ ዘርእሰናይ ግርማይ ዝግበር ደሎ ተጻብኦታት ኣብ ልዕሊ ዘርእሰናይ ግርማይ ዝግበር ደሎ ተጻብኦታት بكل نجار واقع مكفل مقالنا بزقاتام فتاو صداق فوتو خدا بكل نجار واقع مكفلينا بحق ديو مسؤول لنا بجنزب دي مسؤول لنا بزخونه نجار مالتي سلازي اذا بيتيشن زيا نفس وكف ኤርትራዊ كفر ملا خمزلو وهاجراوي ኤርትራዊ نبعد فريمو ناب عسرا ناب 37 كسدا خدلان او واتساب ناب عسرا ناب 37 كسدا خدالو نفس وكف هذه فرمي ساعة شدشة لومي برلين تايم أبسول ميدياون سفير زغنة بزعبازي إهين مهين كنبهالينا كلاتكم أبسول ميديا تعدمو ساعة شدشة برلين تايم أبتقدامي كومنت أبا هقول فولكمي حراي نمجم ناي جرمي عندهم سنة باباوي زي اللي نقرات معزونة تتحزون لهم قدامي نجر أم حبراو ميديا ملسي تزاريبوك أنا بحثت هكايدو قاليهم دقيفهم قاليهم أبيلهم قال مالتيو حلف حليفكمس حاسيدهم حاسيدو قال زبل نجرات بس كما جاهاتكم أفكم زي حاسود يلا زي تتناخول يلا حما أزغبورو نجر يلا حما كا ويكا تزقات أمكا نجر نسو نغيت سكم يركام موضوع دويبه زي كون نجارات هيسا قدامي نجار جل سبات تصحفوا لهم جل سبات كا وصيهم تزاربوا لهم قرمي عندهم سبات كم زغيرهم ندو جل يلو تزاريبي خمس زغيرهم كتناقض ندو خمس دو جل زبل مالتي قدامي نجار حزبي حسار يبهن والكسر حسار تبلو تخير لهزب جن حسارة بهاني مو إذا جن انتايو أتقى قنعة زلوا تك أيتبكي ترخيبا خلا تشبو جرنا هرماي ترخيبا خلا تشبو جرنا ألماما جرنا هزب يرترا زيد لنجارات وحاف لي أبي أنا لغا زي ما لغا سابز اللغو مالتي السوي أسرارحو كتصافف نيرو أسرارحو ختصنطو نيرو بس قاطعني إذا تري ود لهم حاونا شيشاي جبرهانس زي صحافات صحفت نيرا بتعمي إذا صحفت زيها هو دي كون ما مخنيتا خمس جيرهم دويلهم كعصوا حاسيبهم دويلهم خمس جيرهم كبلوا دويلهم بقى حزبنا حسادي دو جل العلابي كان نسخه ختا حساد بلله حساد مالتي حزب حساد يبال اوكي الجنتاي بمخنيات عنا من لبع حمام إيبولا انقفات نيري غازيتانيا شاي برهانس انت يبلالو بمخنيات حمام إيبولا انقفات نيري اوكي እዚ ግን አይገለጸን ግርማይ عندهم ግን እዚ ናይ ኢቦላ ወዲ ኢቦላ ግን አይገለጸን ኦኬ
ካብኡ ወፃኢ እንተነበረውን እዩ ትክክል ካብኡ ወፃኢውን እንተነበረ ዋላ ዕንቅፋት እንተፈተኑሉ ውልቀ ሰባት ድዮም ዋላ እኩባት ንዕኡ ስዒሩ ወፂ ኣብቲ መድረኽ ተረኺብ እዩ እቲ ጉዳይ እቲ ተኻይድ እዩ ኣብቲ ውሽጣዊ ስራሓቱ ከፃፍፍ ነይርዎ ደኣ እምበር ህዝቢ ዘይመፃኻ ዶ ህዝቢ ከምዚ ጌርካ ዘይጣቕዓኻ ዶ ህዝቢ ከምዚ የደየበልካ ዶ እንታይ ዶ ኣብኡ ካሜራ ተቐዲሑ ወፂ ዶ ገለ ዝበሃል እዚ ናትካ ሕመቕ ዳ እዩ እምበር ናትካ ናይቲ ማናጀርን ሕመቕ እዩ ዳኣ እምበር እቶም ዓዲምካዮም ዝነበርካ ሰባት ዋላ ዝኾነ ተዓዲምና ክንከይድ ከለና ካሜራ ኣይፍቀድን ይብሉኻ ምቕዳሕ ቪድዮ ኣይፍቀድን ኣብ ቤተክርስትያን ይኹን ኣብ ገለ ኣብ ዝተፈላለየ ኮንፈረንስ ምቕዳሕ ካሜራ ኣይፍቀድን ይበሃል እዚ ዘይትፈልጦ ይኮንካ ትፈልጦ ኢኻ ፅቡቅ ጌርካ ኣብ ቀዳማይ ዓለም ኢኻ ትቕመጥ ስለዚ እቲ ናትካ ሕመቕ ናብ ህዝቢ ከተላግቦ ይትፈትን ካልእ እዞም ሕዋትና እውን ፅቡቅ ጌሮም ገልፅዎሎም ንስማዓዮም እስከ ሓውና ግርማይ ዓንዶም ድሕረት ዝዳልዎ ኮንሰርት ወይ ድማ ዝዳልዎ ናይ ሙዚቃ ምርኢት ኣብ ካምፓላ ወይ ኣብ ዩጋንዳ ተወዲኡ ግርማይ ዓንዶም ከዓኒ 40% ብህዝቢ ከም ዝተሸፈነ 45,000 ገንዘብ ኣውፅኡ ከም ዝፈሸለ ይዛረብ ዘሎ ቀንዲ ፍሽለት ናይቲ ንስታይ ከዓ ኣብኡ ሰባት ኣትዮም ቪድዮ ቀዲሖም ከም ዘርግሕዎ ይዛረብ ዘሎ ሕጂ ቀዳማይ ነገር ክተረጋግፅዎ ዘለኹም ብዙሓት ሰባት ኤርትራዊ ሓሳድ ህዝቢ ኤርትራ ሓሳድ ዶ ገለ ክትብሉ ርኢኩም ኣለኹ ቀዳማይ ነገር እቶም ከምኡ ዝገበሩ ኤርትራውያን ኣይኮኑን ቢግ ድሪም ዶ ድሪም ቢግ ዝበሃሉ ሰባት እዮም ብውዕል እዮም ከዓ ናብዓት እዮም ካብቲ ውዕሎም ወፃዮም ዳ ገይሮም ገለ ዝበሃል ዘሎ እምበር ብውዕል እዮም ናብዓት እዮም ይፈልጥዎም ነይሮም እዮም ካልኣይ ግን ኣነ ግን እንታይ ዝብል ንግርማይ ዓንዶም ሲ ካብ ንህዝቢ ምኽሳስ ካብ ናብቶም ኣብኣ ኣትዮም ቀዲሖም ከምኡ ዝገበሩ ምኽሳስ ሲ ንስኻ ሲ ኣጋጣሚ ኣብቲ ፕሮሞት ዝገብርዎ ዝነበሩ ኣድቨርታይዝ ዝገብርሉ ዝነበሩ ቪድዮ ሲ እቲ ማናጀር ድዩ ኣዳላው እንታይ ይብል ነይሩ ሲ እዚ ኮንሰርት 15 ዓመት ዝተዳለናሉ እዩ ኣዝዩ ፅቡቅ እዩ ገለ እንዳበለ ይዛረብ ነይሩ 15 ዓመት ሙሉእ نزي بروجكت زي انت دالي خانو ناتكافي شلاتي 15 ملء زقليل جيجا قاطمه كانت هاليو ناتكافي شلاتي سلازي ناب حزبي ناب قلقله زراي زي يقول حزب ريهم حزب خمس غيرو والقسبات كم تغيرهم سرع دا ما سرع عندي نسخاكو خمي غيركا نسرع بزي مكل خالك يا اخات هو كبرت هابكا بتعمي ولا شه غيزي بستفالالي اغاطاميتات شه غيزي فللي هالونا نحق حق خنبلينا حاسوت حاسوت خنبلينا ህዝብ ሓሳብ አይባል ግን እንታይ እቲ ጸገምናትካ ወይ ካ ትናትካ ክትገብሮ ዝግባአካ ዘይገበርካ ናብ ህዝቢ ኢልካ ምውጥዋጥ ዘይለ ነገራት ምግባር ግን ደዋብሉ ሕልፍ ሓሊፍኩምስ ኣብ ኣሜሪካ ነቲ ገንዘብ ዘውፅኦ ከምዚ ጌርና ክንሽፍኒና ሸፍኑ ጸገም ዝባሃል ነገር በቲ ዘጋጥሞውን ሕጉስ ሰብ የለ ግን ናብ ህዝቢ ናብ ውልቀ ሰባት ናብ ገለገለ ኣይተጸጉዑ عسلك وين ما نفسها تفتش لك امبر كمي غير كا مجلس كلتا سرقت مصيم فيديو قريحم سلا زرغو حوس مصي خاص بخم تقرني كالاي منالبات تكون حدا خافت فيشلت نايت بروجكت مدلاوات ات انترفيو ناي غرمي عندمون ابز حلفه امنا يا اخلي لها بتي ميكال انترفيو غير نيرو ات انترفيو زياده ابت كونسرت زياده ابو فوكس غيرهم كزاربو نيرهم كوين اسمعنا مخنياتو كالي تزاري حدا خافت تزاربسي نيرتراوان كم حاوي زريهم بتعم يقربوا مني خيندودني بتعم خا يرحقومن كيقرر يزبل زلو سلازي نسوم كاخم غيرهم خا وي كتحقفوا ملكا حافات وينهم وي كاخ تقرفوا ملكا قرفات وينهم سلازي ابزر بحني كونسرت خدال خلخو يقربوا مي كالي نجر كدول يخلو غنا يقربوا مني تبالاي كالني سلازي اب شجر كان اب حغوس كان اب غون خا خونتا خوينهم اب شجروم اب حغوسهم من كاب غونهم تكون لك ايلن كن كموق يقربهم كزحلن نخلنا خا يرحقهم كم زبال يلن إذا من البات حدا خافت فشلت كوين اسمعن بتي البت جن أتي إذا حوجسن ما لدي يكون غرمي عندهم قرف دو غرمي عندهم زمان نمسب نحل مسر حسب كفشل هيدلني كعوتي يدل جن جلس بعد السي انت اللي مسلكه نحن ناس كم زرو جيجا غيرنا خنزو خوينا ده فشلنا جيجا قمت دوسينا من البات قراربا نايت موسيقى دو جيجا نيرو خو نخل تزغبرنا يا ادفرتايزمنت دو جيجا نيرو ويت وقتي اتي غزيرو زي عقل زتاتي خاط فتشلك انتينا جيجا غيرنا من البات توم ناتي ماناجر ديوم وي تمدلوتس كم تزغب اداليوم وديم ابينا فشل قالك كان وشت خاط فتشلك امبر مصيخا موليقون تقدح فيديو بيلو ما غلغليلكا اي دونت ثينك سو هو ما يمثلن بديل بتكن انا كل غزي انت ازبل ناتي مدب قداماي نغرسي قدامنت نحزب خص سايكلني حزبي انا ابو مصيق اديح نخي شيط
نسخة حلافنة لك سكريتي غير كديخا وردياتات غير كدها دو كتبلن إذن أتكسر حيو كلا يجن بقبوا أدالي يدو بر نسرع دا أمو خمي غيرنا أمو جستاكن قبرو سلازي بتي أي حقو سننا يقرمي عندهم زقات أمو نقر قن كل سبسي ناب حزب مسيو يخصص مخاني زهر أكا نقر thank you انجرا عالم بلا انجرا عالم انجرا زق بلا حزب بزو ولا حدا قد يقولوا اتناتكا فتقبرو زقبأكا سلازي قبركا متيخا حزب دو قال وريدنا أي بيدنا أي بقدرنا ولا بزعبا هايمانو دي بزعبا حزبي ارترا حاود ود حاو قال اختبلو خدلهم أي تزارمنا ناسقينا نو أسقينا بتعمي أبزي أمور أيوة أنا بزح سوات كتقدسهم سلة خلابنا إمنت قدايو فتار خم زلوت أمني خا جن أي تملخني خا إيتي زربا زلو هو حجزي كم حتى غما تقرب زي قبور حتى انتي خاخ تمر انتي خاخ خابزس انتي خاخ تمر فتاربو أملاخدو جل زبهان قل انتايو كم زنا قرات الزنا خد قبرت تزغل لي كما يركا سبتكب كما يرو سبس معك زي اللي على اسال عيلكا مالت ابزم تيخا نحنتي وان السيتي كتحتا زغبا كان نغير حتى مسما تريقس نيركي انتاي تفكر نيركي مسماني عرك خندي نيروم قال زب النغرات حتوتات هي حتى نير زي اللي قال نغرات قال كم زري يقولهم እምነት የለም ዶ ሃይማኖት የለም ዶ ገለገለ ዝብል ነገር ብጣዕሚ ጽቡቅ የሪ አቢልካ ብዝኾነ ኣብዚያ ዝተመርሲ ቃላትካ ደይትቆጻጸሮም ትኾንካ ኣፍካ ደሃበካ ትዛረብ እንድሕር ኮንካ ቃላትካ ጽባሕ ንጎ ድድሕሪኻ ኺዶም ሃደን ተኸዮም ትኾኑ ወዲ ሰብ በቃላቱ ይድህደን ትክክል ንግድ ትክክል ኣባ ከለኻሲ ኣብዛ ናይ ቃላም ጥቕን ክንብላ ፅናሕና ولا بزحج ميدا أفكار هذا كان مزراب عندي أملاخ يلن إلك هذا سب زراب مو ناقشت حوات كها أملاخ علون يلن كشو قرو تريم السخاخ thank you نعنا يكون كبرات تغاتات حدا نعنا يكون نزي أبي قالنا ده زي تسلم زراب لتصنها شو بيجريس فوتو بزغنا نجرجن نحني زي اللي على نجارات اندال على كم خمسة هدي إلو تتزارب كل نجارات غيركم سلت وزرو أو تديتيل أتينا خنزارب عندنا أنت حتى جن سمعكم عنه هايمانوت يفلتيكو أبدوكو تزاراري وهم جلو كم مسي جن أم حبر ميديا هايمانوت تأمن ديها من الديها جلدو خنزدو أنت إنك تمهريل كها بسمعك كارلوكو نعش قلعت كله بزعواز كونفيز كتجورم أما أبز زلنا دقها بأمنات بهايمانوت تسريعهم نخوض الكفات بلنو حما شدشميتون سا شدشن كم أول ودي قال أبزلوا والأوان كما يركا بتخرسيان مسكي توصدهم كما يركا أبت أمنات أنيعهم يخوضوا كابزغونا نقرات كا نسو سلز كالا خلالكا بز نقرات دايمكم هرز قبوهم يرنبر أي أمني خا زا أخلا انتحينا بأعلى مريم بلاخا خمز بهال هو أنا أب أير داي بخير كل خكوت حتني شيء دقيق نيرو ده جل بزغنا ودشوا ما دي سدلو يوسف تسفايسي أملاخ يلدن هايمانوت يلدن نزبل سبسي انتي بلسلك زي تنفاس لحصر زربان دي هتزارب دلها مجمريا امنت نايولقيو أملاخ الله دي يلن نعايد ملكت الله نعاي الله هايمانوت أقداسي دي أي قداسن نخالي سبكالي خون نعاي أقداسي وأنا ناتي دخلتو لهايمانوت هالني it doesn't matter نخالي سبك فولتو مالتي أنا دخلتو لهايمانوت هالني هايمانوت يلن أملاخ يلن إلقا هتزارب جن ويك تأمن سي مالت مجمرة ناب سواء كم سبك تأمن تغليها تقييمو كاديسو تقييمو كادي خمسة بس تقييمو كادي أملاخ يلني الكهيمانوت يلني الكاس تقييمو كادي خاو ربيح كادي خا نفس خا تتعمل جمرة سقادي ربح حكالو دقر سقادي تقام كادي دقر كوميل كات فلاشي فرو جلس يلكا سلسلة بعد من صحفان بيبكا جل تبلو ذرباسي نمنتها خاط شوط أدلها
ሃይማኖት የለን ኢልካ ትዛረብ ከቁርባይ ተሓፍር እንዲኻ ሃይማኖታት ካብ ምዕራባውያን ኣትዩ ከምዚ ኢሉ ኣትዩ ኣሕመድ ግራኝ ከምዚ ኢሉ ኣብ ኤርትራ ብከምዚ ሙስሊም ሕብረተሰብ ፈጢሩ ሃይማኖት ኣብ ኤርትራ ብከምዚ ኣገባብ መፅኡ ኣብ 1846 ዲያቆን ክሶ ዝበሃል ኣምፅዎ ገለ ኢልካ ክትዛረብ ትኽእል ኢኻ ምሽ ንምፃእ እዚ ኤርትራዊ ሕብረተሰብ ንብሎ እዚ ኤርትራዊ ሕብረተሰብ ይብለካ ዘለኹ ብንጹር ክንዛረበሉ እንድሕር ኮይንናሲ እንታይ ነዲቕዎ መጀመርያ ኤርትራዊ ሕብረተሰብ ኤርትራዊ ዜጋ ኤርትራዊ እቲ ቦቆ ኤርትራዊ ንብሎ ንሕና ቤቱ ይሃኒፅዎ ድሕሪ ቤቱ ግን ሃይማኖት እዩ ልግሲ ፍቅሪ ሓልዮት ድበሃል ቋንቋ ኣብ ቤቱን ኣብ ሃይማኖቱን እዩ ተማሂርዎ እዚ ሪያሊቲ እዩ ነገረካ ማዕረቲ ኣብ ቤት ትምህርቲ ከይድካ ተቐስሞ ነበርካ ጂኦግራፍ ትመሃሮ ሳይንስ ትመሃሮ ወላ ካልእ ቁፅሪ ትመሃሮ ሲ ኣብ ገዛኻ ትመሃሮ ዘለኻ ስፒሪቹዋል ፓወር ሓያል እዩ መፅሓፍ ቅዱስ ኣብ ትርኣስ ናይ ገዝኡ ደይብሉ ቁርኣን ኣብ ገዝኡ ደይብሉ ኤርትራዊ ከይብልና ንሕና ስለዚ ካብዚ እንታይ ተማሂሩ ኤርትራዊ ሓሚሙ ክበሃል ከሎና ኣብነት ክንድሕር ኣምፂኻስ ኣብነት ክበካ ዘይተኣደነ ገንዘብ ደዋፂ ኤርትራዊ እዩ ዘሎ ኣብዚ ዝስደድ ዘሎ ኣነ በቐረባ ዝፈልጦ ነገር ሲ ኣብ ሱዳን ሲ ኣነ ፖስት ተገይረዮ ንሓደ ሰብ ካንሰር ሓሚሙ ወይ ካልእ ዓይነት ሕማም ሓሚሙስ ብዓይነ ድረእኽዎ ገለ በቃ 54,000 ገለ ይድዋፆ እዛ ኣነ ናተይ እዩ ሃበኒ ሱዳን ፊሽ ፍስሃ ስነ ጥበባዊ ፍስሃ ገሪዎ ፊሽ ንባዕሉ ናይ ካንሰር ሰርቫይቫል ንዖም ሲ ከመይ ዓይነት ፕሮጀክት ወሲዱ ከይዱ ሓጉዙ ተስፋ ፅባሒሉ ገለ ዝሰርሖ ነበረ ስራሕ ትዝክሮ ኢኻ ሽዑ ኣይረአየካን ክኸውን ክእል ሎሚ ክረአዮ ከሎ ሰብ ገለ መለ ወይ ሜቢ ኣነ ሽዑ ኣይተረኣየንን ክኸውን ንስኻ ኣይተረኣየካን ክኸውን ገለ ሎሚ ፊሽ ግን ዓብ ስራሕ ሰሪሑ ክምጎስ ግብኦ ኦኬ ንምፃእ እንታይ ዝለውሃት እዩ እዚ ፍቕሪ እዩ ሓልዮት እዩ كستو حميم الله تقول كلاغاس بزي ممكن انا اب تفلالي ميدياتات متيس باكالن بصحفن بوست لغبركم سوات كن منتاي ገንዘብ ተحجزهم تفلطيها $1000 ازي نبلو دلنا ገንዘብ ازي نبلو دلنا حاليات ኤርትራዊ ازي ኤርትራዊ نبلو دلنا فقرن سنيتنسي ካበይ መጽዩ ተይልካ أبصرت أمنت ناي هايمانوتو أبصرت أمنت أبتدلدال ناي هايمانوتو نقيتون تسريحون تدلدلون تسريحون سلاد ما تأيت ولدو كابيرام جو كامبريدج يونيفرسيتي خيرو تماهيرو لو هات تمارس بالدي أب هارفارد خيرو فقر تمارس بالدي أبزل على يونيفرسيتي سخا بتصح بلك اللهو أبز تماهركا بتصح تي ناي مودات انا اذا على مزرقت بصحيه بلن نعي You can't. لو واحد تكون يتخلني خاب يونيفرسيتي أمريكا PhD لك كاس خاب لك قالوا فقر تسرح يتخلني خا ML لك كاس خا لو هات كسرح يتخلني خا إذا كله مستر بوندي هاي مانوت مالت كمزي علاي خمزانة ما يتريال لها حدا بزمت أسلامي بزمت خستان بزمت حرب أنت بزمت حدا خمزمت قال انتي دليل نبزامي مت خمزانة نبزامي دموت بكله غرناعي من الدليل دوي رودي ترجعي نترجع زي السخاسي يكونن يلقى أنا هايمانوت يبلي إنجليز وحنا جودي الله هم دبل سوات الله قال كاتو قال I don't كم زايد لني أنا شو ممكن توعم نتهم سوات قال زعبهم كزارب سلا زايد اللي مانتي من الدليل خاتم تسألها من قد لك كمان نبت أمنت who cares تايد ملكتك على عها هايمانوت يبلي كان على خاطر فلت صار أنا كنت دوقي إني مليون أتوم هايمانوت يبلي ندبلو أملاخ يلا ندبلو قال يكونكم أتوقع عينة مدب بسرح له سبي صراحة عينة مدب نعيت تحت أنا مجهاه يجوهي بلك الله بجوهي موت عنه يجوهي زوجي بلك الله أنت يجرك كذا حبرات السبزي كم عينة مدب بسرح له واي حتى قال له سلمت يكون مدب بسرح تقول أنت كم عينة مدب بسرح له وانا يوتيوب دي وانا تيك توك دي وانا جالري ولا not necessarily أجمعت هاي نبرة ونحن خلينا تنكف فينا خلنا بلون نخل كاب محتاج حليفة من البعض ناتي ريتون ده
فقدني خوان كعلل Please. انت فقيت كان لي مالتي ما تخحت تي لما تيس عدي مكاس ملاس خوين خركب غبا يخونن كن كاب تبهلت تار استخانو بزح سوات كتقدسهم تلت خلابنا امنت غدايو انت كتقدسنا بزعوا امنت جلس انت اذا قدسنا نعم جن بزخونه فتار خم زلوت امني خا كن اي تملخني خا ايتي زربا زلو هو فلي هذا تملخ كونكا بيت كريستيان تخيدخا وين مسجد تخيدخا وين غلط تخيدخا حج انتي تي نغرو كتملخ كلخاس حج اتيناتي زربا خطر دو تخيلي خا مخاتو ابتي كوم عينت حبرتسب سلا دعابه اتخوم عينت مدب بسرح له سبي صخوم عينت مدب نعيت تحت انا مغاهو يغوي بلك الله بغاهي موت انا يغوي زوغي بلك الله انت غير كذا حبرتسب زي كوم عينت مدب بسرح له واي حتى قالوا سلمت يكون مدب صرح تاخذ انت يكون عينت مدب صرح له وانا يوتيوب دي وانا تيك توك دي وانا غلدي ولا غلاسي نحدا سب هيمانوت يبل املاخ يل دبل سبسي سلمت اي مدب صرح له واي بلا قالوا تاي سلازون نغرنسك طيب هاي ها مور واغا خفل يا حدا ما عندس بتقرني انا نغرك واغا خفل اني كون دخل صاي كون دخل حبرتسب ግን واغا خفل اي ما يبي حجي سو ناي سنتيم ناي يوتيوب ويكاله اتاويا بتيك توك كابت زنقو ነገር እንተ ሃልዩ ተተበግሶ ትብዓት ካሬጅ بمولو وتي ريسك وسيلو نتسرح كم سرحو تعزيمنا قال كفالاتون اب سوشيال ميديا حصر زبله نجمع عندهم تا تبل ملختلاتني ناي بحق ديو حبرسب حسيدوس ولاس كالي يخون زغبون يرينا هنمصنخ وتم حساد السبات يمنبر حبرتسب حساد زبهال يلن او عالم حبرتسب حساد زبهال يلن كم ز عينه زربات تزاربو زلهم بطعمه خبيدي حدغኛ زربا كم تزاربو زلهم حزب ኤርትራ ለውሃን ፈቃረኒ وا احنا كو 75 فولتونينا كو نزي سبزس كم 70 فولتونينا ግርማይ عندهم ክልተ ደፍሪ ገለ ደሪፉ በኮሚታት ገለ በቃ ወላ ሓደ ካውዛ ሓልፍ ነገር ግን ብዙሕ ነገር እኮ የለን ግን እንታዩ አማስ ሚዲያ ዘይልዓል ነገራት አልዒልካ ከመይ ጌርካ ንትሰብ ከአመጽኻ ዘይለ ነገራት ሓበሬታታት እንደሃብካ አልዕላ ቢሎም እዮም ኤርትራዊ ህዝቢ ኤርትራ ኣብዚ ጉዳይ ዝወል ሓደ ኢድ ይብሉን ብዛዕባ ናይ ሕማም ኢቦላ ነይሩ ሕማም ኢቦላ ምትዕንቃፍ ከም ዝነበረ ባዕሉ ጋዜጠኛ ሽሻይ ገብረ ገሊጹ نسمع هذا حميس المغنياتو حبرتسب كنا ازغبوي ونحبرتسب بديلني يختبل ويقا حبرتسب كم زغيروني يختبل ايتخلني ها انتي كوينو كن ريو انا كرماي عندهم زيا سمعنتها ليها مالتيو زملختهم محلال فلكا كله كم حدا بقعن مرأيا ناي حدا انفلونس ناي حبرتسب المخانكا وسيدي زارب زلوه مالتيو سلازي ابزي سرح زخسرح كله حبرتسب دي حسيدوس ولا ناي بحقيو مانجمنت اند اكاونتابيليتي زي نبره نابنت انتايو كاب حاهم نصبي انتايو اب حدا سرحسي مانجمنت كلوكا خلالو ويكا اكاونتابيليتي اتوسد كتكلالك مانجمنت خبل كله اوكي حدا سرح سرح انت كوينو سي انتاي ريسك لو نت ريسك خميغر كمينيمايز تغبرو حدا كابتي برو اكتيف كون كان مانجمنت يزي نابنت ابز حلفسي سيزينو مولو كندا يخللالو اب ادمنتن مزينيرو اي تساتف كنا غاطام سرح سلازنبرني ግን حدا سب تساتفون يربو حجي انتاي بلني كمين يرو مسبولكو بطعم دس بليو بزح سب نيرو بفيديو قد يحو متيو نسو كن اكت يغبر نيرو موبايل قال ايفقني مجمرتا ابدغ فرينكا تاعتو دحار موبايلكا اب طاولا مقمط كمان ايفقنيا اب جبخا خا تقمط زغونه تليفون تلعيلكا بدحريت زعزبو خا سبات алو تليفون كقمطا دغوص ازبلخا مالتي سلازي ستيل بزي زغونه صقم نا كندا خوللالو تفيديوتاتو خا بحجي خا اب نا عالم اوتي خا اب ميديا خشوطي مالتي this is called management سلازي بزغب ثانك يو كورحاو صبو الله اذا ناي سيزونينو صبو غيري يسفلتا خاف سيزونينو تمهار داي فولتو يكونن كفولتو يكو غرماي عنده اقدامي عالم يخاس نبر اب تخريستيان كمان فيديو اي تقدح زقونه نغرات اب كونفرنس كتكيد كلها اي تقدح يبهالي انت خمصيخه حجي تي وشتاوي زقونه نغرات زغاطمكا ناب حزبي ايدكا موطوات كسارا غاطي بكاري بتخسارا زحغوس حزبي يلن
ግን ደው ኢሎም ከዓናቅፉና ሓሲቦም ዶ ከምዚ ቢሎም ዶ በቃ ሓሳድ ዶ ህዝብ ዶ ገለልካ ዘየለ ነገራት ኣምጪኻ ንትኻል እሱ ከም ይበለን ግርማይ ዓዶም ሓሳድ ህዝቢ ይበለን ግን እቶም ናቱ ኣምለኽቲ እቶም ናቱ ኣብ ቀረባ ዘሎ እምኒ ዝድርብዩ ዋላ እቶም ረሳሕ መልሓሶም በቃ ህዝቢ ራእይኮ ሓሲድዎ ዶ ክስተቢልዎ ዶ በቃ ሓሳድ በጃኻትኩም ኢሎም ንስኻትኩም ኢኹም ሓሳዳት እዚ ሓውና ግን ማኔጅመንት ተማሃሩ ኣብ ጣውላ መቕማጥ ከማን ኣይትፍቀድንያ ኣብ ጅባኻ ኢኻ ተቐምጥ ዝኾነ ቴሌፎን ተልዒልካ ብዳሕሪት ዝዕዘቡኻ ሰባት ኣለዉ ቴሌፎን ካቐምጣ ደገ ውፃእ ዝብሉኻ ማለት እዩ ስለዚ ስቲል ብዘይ ዝኾነ ፀገም ናብ ካናዳ ክወልል ኣሎ ትቢልታቱኻ ብሕጂ ከዓ ናብ ዓለም ኣውፅኢ ከዓ ኣብ ሚድያ ክሸውጠ እዩ ማለት እዩ ዲስ ኢስ ኮልድ ማኔጅመንት ስለዚ ብዝገበርናዮ ንህና ብፍላይ መራሕቲ ኮይና ኣብ ሕብረተሰብ ንወፅእ እንተሃሊና ከምዚ ዓይነት ስራሕ ክስራሕ ከሎ ኣካውንታብሊቲ ክስማዓና ኣሎ ፀገም ካበይ ዝብገስ ካብ ውሽጥና ካባና እዩ ካባና እንተኮይኑ ንሕና ኢና ሓላፍነት ክንስከመሉ ዝግባአና ተቐቢልና እንታይ እዩ ነይሩ ትጌጋ ኦኬ ትጌጋ ዶ ህዝቢ መፂ ከየውፅኦ ናይ ከምኡ ዕላማ እንተሃሊካ ፅባሕ ንጎ ኣብ ደገ ክሽየጥ ተኮይኑ ኣብ በዓል ኔትፍሊክስ ከተውርዶ እንተኾንካ ወል ሰብ ከምቲ ናይ በዓል ሲዚኖ ቀሪቡ ከኣቱ ይግባእ ነይሩ ማለት እዩ ስለዚ እቲ ሓላፍነት ናብ ህዝቢ ዘይኮነ ባዕልኻ ክትስከሞ ይጥራሕ ዘለካ ዳስ ደ ሊደር ዱ ኣካውንታብሊቲ ኤንድ ሪስፖንሲቢሊቲ ይወስዱ ማለት ስለዚ ማናጅመንት ፑር ማናጅመንት ከም ዝነበረ ኮይኑ ይስማዓና ኣነ ማለት እዩ ካልእ እቲ ከሲረ ዝበልካዮ ነገር እዩ 48,000 ከም ዝኸሰረ ነጊርና ወላ 40% ሰብ ኣብኡ ዝኣተወሲ 40% ናይቲ ስርሑ ክሽፍን ከም ዘይክእል እዩ ነጊርና ግርማይ ዓንዶም እቲ ስራሕ ብጣዕሚ ክረአ ከሎ በቲ ዝተሓስበ በቲ ዝተወሰደ ስጉምቲ ብዙሕ ክጥለብ ይግባእ ነይሩ 40% ጥራሕ ክሽፍን ዘይክእል ስራሕ ግን ሎስቲ ማለት እዩ ስለዚ ቀዳማይ ቅድሚ እዚ ሓሳብ ምጅማሩ ክንደይ ዓይነት ኢንቨስትመንት እዩ ዘድልየካ እቲ ገንዘብ ክትፃወሮ ኣለካ ገንዘብ ዘይክመፅእ ይኽእል እዩ ምናልባት ኣብ ቢዝነስ ንዛረብ ስለ ዘለና ማለት እዩ ብሓፈሻ እቲ ማልቲካልቸራል ሙዚክ እንዲቲ ኮንሰርት እሱ ስጋብ ዝኾነ ከም ዝበልካዮ ከዓ ኢንቨስትመንት ከዓ ጎኑ ጎኑ ነይሩ ማለት እዩ ዕላማ ገንዘብ ንምእካብ እውን ካብዚ ንሪኦ ዘለና ማለት እዩ ብዙሕ ወፃኢታት ዝሓትት እዩ ስለዚ እቲ ገንዘብ እውን ክምለስ ኣለዎ ማለት እዩ ስለዚ መጀመርታ እንታይ ክግበር ዝክእል ክንደይካ ኢንቨስትመንት ትገብሮ ዘለካ ካልኣይ ዲማንድ ንባዕሉ ጠለብ እዚ ዘቕርቦ ዘለኹ ሓሳብሲ እቲ ሕብረተሰብሲ ክሰምዖ ይኽእል ድዩ ኣይተሓዘለይ ዳ እምበር ኣብ ዝሓለፈ ዝገበርካዮ ኢንተርቪውስ ነቲ ሕብረተሰብ ኣካታዕ ዝኾነ ናይ ፊሎሶፊ ሓሳባት ክመፅእ ርኢናዮ ነርና እቲ ሽግራት ካብኡ እዩ ዝጅመር ማለት እዩ ስለዚ ሓሳብ ሰብ ዘይዕዘቦ እንተ ቴንክዩ እንጀራ ዓለም ብላዕ ካብ መጀመርታ ከማይ ኢለ ኣነ በዓል የማነ ባርያ ስነ ጥበባዊ አብርሃም አፈወርቂ ኩላቶም ተዛረብቲ ስለ ዘይኮኑ ይኮኑ ናብ ማሕበራዊ ሚድያ መፅኦም ፅቡሕ እንድዛረቡ ስነ ጥበባዊ ክትናፍቆ ክትክእል ኣለካ ኣብ ማሕበራዊ ሚድያ መፂ ፅቡሕን ደይፅቡሕን ሃይማኖት ዶ ከም ሓው ተቐሪብኩምኒ ኤርትራውያን ክቀርቦም ኣይደልን ዶ ገለ ትብል እንድሕር ዳ ኮይንካ ኦልሬዲ ንስኻትኩም እቲ ሚድያ ዝመፀኻዮ ወል ሓደ ተጠቂምልካ እዩ ብሓፂሩ ተጠቂምልካ ተጠቂሙ ጉሒፍካ ቴንክዩ እዚኣ ኢለኩም እያ ኣነ ርኢናዮ ነርና እቲ ሰነፍ ሰብ ጥራሕ ኢኻ ዝሰርሖ ከምዚ ሕማቕ ነገራት ኣምፂኻ ብሃይማኖት ሰብ ከተባልዖ ሰብ ክርኤካ ንገንዘብ ኢልካ ኣምፂኻ ንሓንቲ ጓል ኣምፂኻ ተፃረፊ ትብላ ንሓደ ኣምፂኻ ከምኡ ገለገለ ሰብ ርኤካ ኣማሲኡ ግን ሽግራት ካብኡ እዩ ዝጅመር ማለት እዩ ስለዚ ዳምበር ኣብ ዝሓለፈ ዝገበርካዮ ኢንተርቪውስ ነቲ ሕብረተሰብ ኣካታዕ ዝኾነ ናይ ፊሎሶፊ ሓሳባት ክመፅእ ርኢናዮ ነርና እቲ ሽግራት ካብኡ እዩ ዝጅመር ማለት እዩ ስለዚ ሓሳብ ሰብ ዘይዕዘቦ እንተሃልዩ ጠለብ የብሉን ማለት እዩ ስለዚ ዝዓበየ ሓሳብ ምስ ንሓስብ ዝዓበየ ራእይ ምስ ዝህልወና ወይ ከዓ ዝዓበየ ቀረብ ምስ ንቐርብ ሰብ ፈትዩ ከይፈተወ ዝርአ እዩ ብኡ ከዓ ዓይን መንፅር ከዓ ገንዘብ ትእቱ ማለት እዩ ናይ ብሓቂ እቲ ሓሳብ ስስብ እንተኮይኑ ዘይጠለቦ ኣብኡ ይኣቱ ንኽኣቱ እንተተዓዲሙሲ እንታይ እቲ ምክንያት ሰብ ዘይጠለቦ ወላቲ ሓሳብ ድዩ ድኹም ኮይኑ ሰብዩ ገንዘብ ከቢርዎ ገለገለ ዝብል ዝዳ ክምርምር ዳ ይግብኦ እምበር ናብ ሕብረተሰብ ምውራድ ፅቡቕ ኣይኮነን ማለት እዩ ካልእ መወዳእታ ዓወታት ብዙሕ መሰናኽል እዩ ዘለዎም ከምቲ ዝበልካዮ ንመጀመርታ ግዜ ዘካየድካዮ እዚ ብሙሉእ ብፅፈት ክከየድ ወይ ከዓ ከም ክዕውት ሓሲብካዮ ነርካ ክትከውን ትኽእል ኢኻ እንተኾነ ግን ዓወታት ብቐለልቲ ዝርከቡ ይኮኑን ብዙሕ ቻሌንጅ ኣሎ ኣፕ ኤንድ ዳውን ኣሎ ስቴፕ ባክስ ኣሎ
وزها انتهي بلاله أودتكم أوالدكم حصرتكم نوحتكم بملؤكم سلامتكم كبرات أخواتي أنا خزارة بدي له حنتي كم مخري وكم حومتن نقرمي عندهم كتبصحهم أنت شر لا كوبلين كجير نقرمي أوكي فكرامي كن أتها هزاي like a fire كم حاو نيرتاين أوكي فكرامي كن أتها هزاي like a fire كم حاوي يزبلو أتصبيق يقربوني خندو دنيا أتصبيق أخا يرحقومني سدرايوم قرري سلازي زي كير حقان كير حقكم كيقربكم دبزح غزي أبتن زقرب كلهم كأندي دم قدي فمني بغلتي وغني خا بغلتي وغني زي إلى هذا تدرحك كان يقرفك كان تقربك وانا ينحفك perfectly مهنياتو عليه تاوسب قبل عليه عليه تاوي إيرتراويان تقريب كام ترحي كام قال الزول نقرات تعميز هلوت أمامتها ويك أنا فتحاو زي كونسب كونديشنالي تناتو فقري وإذا تيز قبل كاتو كونس كونديشنالي كل تاوي مع سوى مسؤول سنا حساب كان مسؤول مس زلاجبي وي مسؤول مس مثلي زبالو انت حدا تسمع يخلو exactly the moment حد تقاوم كا وي كال مستم زيوم عيناتين يزبلهم مسؤول مثل حساب يلو زامن حاملو صغا قدامي قدايناتو يخا اويا كم زي ديس اون خبرك ويك تاعت قلب تغنيا ناتي يكون كبلك هو فوق كبلك ولا حد سكنتات هيوصلون اجي انا نبع عليكم ام عين سبات في وتي ايد ليني نيرتاين اوكي فكرامي كن اتها هزاي لايك ا فاير كم حاوي يزبلو اتصبيق يقربوني خندو دنيا اتصبيق اخا يرحقومني سدرايوم قرري سلازي زي كير حقان كيقرب كير حقكم كيقربكم دبزح غزي أبتن زقرب كلهم كأندي دم قدي فمني قرمي عندهم حوي مالت تمسي لك بتغكل كنت قوي ومثل كايو جن حبرة السبكة قدي فكا مقاي جن صبا أيضا حبرة السبكة حدي كان حقوي خا أبتز قوي خا يخالي حبرة السبكة أنا حكاوي كخالي خا تصنح موي كام زخوني خا تقاج سلازي أفلطها نحبرة السبكة قد يفوز زوجي زي كونسي نحبرة السبكة زترف معناته حدا السنة باباوي ود هزبي ولاد هزبي لازم حسبه حدا السنة باباوي ولاد ناي هزبي ولاد ناي هاجري من قحطة ناي هاجري نهاجري زنكح نهزبي زنكح هزبها قد يفكا مجايجن شعبيناتو جنزبنا يمخسر راح يكونه إحوات كهزبها ناي مخسر ونقط خقط مكا خمس خيل بوزح حساب تردي مفني هجي أنا سلز خسر كان السخا أنا دس إلني كنا دس إلني متى كم حوي متأنيجن كم خركة تاز قبث نعخ خركة نعمل أنا ود خبر عم نحكينا السخا قن ود هزبي خابلا كانوا متى تلقاني السخا سنة بابيخا أنا نبيني أنت قوية ود خبر أبي وين خبر أبي تحقق عبد زغل ويكا نبيني أنت السخا قن حبرة السمول تشكيم كخات خي ويكا عيننا حبرة السمول يا سلازي أب عين حبرة السبز أتخاسب كأني بحنتم اشتها واف بايت أخذ ودق ويكأني بايت أخذ ورد أنا كم أنا دسايب لنني ناي جنزب خسارات راح يكونس ناي فقري ناي هزب فقر خسارة ونقطي مكاخون خي قط مكايخ يا كم سب حجون تاخذ لك هذا اللي مسيرك أنا بذكاء لأن مثلا كم مخرج هم حسب نزيع قطيمات كذا الله خسارة ويكا نزيع مسألة كذا الله شجر بخمة جرك أخذ فتحات خير ما كم سنة بوا ونعخي تفاكر حنت دخلوا بركة أنا ولا أبقتني أنا بستخال إن مثلا ولا إهن مين تبعي لنا ترى على أبقت ما أنا دحاني يقطم سلزخونكو أبقت مخحق زكاة ناي
بزغونه እቶም ሓሳዶ ዋላ ህዝቢ ነው ገላ ትብሉ ትውዕል ለኹም ንባዕልኻትኩም ኢኹም ሓሳዳት ኦኬ ባዕልኻትኩም ኢኹም ሓሳዳት ሓሳድ ህዝቢ ይበሃል ዝሓሰዶ ዝሓሰዶ የለን ሰብ ርእቱ ክህብ ክእሊ ብሓፈሻ ግን ኣብ ውልቀ ሰባት ኣተወኪርካ ኢኻ ክትዛረብ ዘለካ ዳ እምበር ብዛዕባ ናይ ኢቦላ ነይሩ ትፀገም እቲ ኮንሰርትካ ተኻይድ እዩ እቲ ናይ ኮንሰርትካ ማኔጅመንት ብዛዕባ እቲ ዝገብሮ ዝነበረ ኣካይዳ ምሕደራ ዳ እምበር ከምዚ ናይ ሱዙኒኖ እኮ ኣብ ካናዳ እኮ ዘውራሉ ከምዚ ሓውና ኩለኩም ፀንሐ ስለዚ ብደኩና ደጃኻትኩም ኢለኩም ደይከውን ነዚ ሕብረተሰብ ሰላም ሃብዎ ኦኬ هاي كبرات تخاتلتي أنا بتعمي أبزي حدا حونا أب يوتيوب تزرقي عنسي درجة خبادي مليون قلت هون فيو أريني قلت هيك أبي بس يا مالسي مليون فيو ترى يسي حدا تنوند ناتكا خونا لون ده حد يشت كاينس ناتكا تتسعيدن كا أتاو تنتين كا نعاقي انتي سلا زغوانا فيك صحجي ገንዘብ ከይመለስካን ስራሕካ እውን ኣይመለስካን ኣለኻ መስለኒ ኦኬ ማታሐወይ የቀኒለይ ዋ ድፎት ወሐወይን መሳርሕተይን ኤዲተር ናተይ ማለት ማታኻ ዋ ሓቂኻ ኣሰንባዲ እዩ ከምቲ ንፈልጦሲ ወዲ 17 ዓመት ከለኹ ፊልም ጀሚራ ኣነ ዳርጋ ብሓደ ዓመት ዝኾነ እንካ ክልቴን ፊልምታተይ ተሰሪሐን ማለት እዩ ናብ ህዝቢ ከይቀረባ ከለዋኻ ክልቴንካ ብፍላሽ ፋሒለን ማለት እዩ ትገንዘብ ኣብ ሰዓት ከባቢ ዝሕጅ ዝነበረ ቁርብ ክብብል ተሰራርሑ ዝነበረ ማለት እዩ ናብ ከባቢ ፍርቂ ሚልዮን ገለስ ኸይዲ ልዕሊ 400,000 ገለገለ እቲ ባጀት ወፀለነተን ፊልምታት ማለት እዩ ሕጂ ካብዚ 10 ሚታዊት ድኾን ከማ ዳርጋ የትኹሉ እንት ፊልም ማለት ሶሪ ልክ ንዓክ ትመስል ኣላ ጓልሓትኒ ሳምሲል ኤልዋይኤን ተጻዒነን ምስ ዮናስ ደባስ ማለት እዩ ነዊሕ ዓመታት ድገበረ እዩ 10 ገለመል ዓመት ገይሩ ካብ ድጻዕና ሕጂ ትገንዘብና ሽዑ ገሊጽ ነይረ እንዲ ከም ዝበልካ ደይ ሰማዕ ሰብ ኩሉ ክኸውን ስለ ዝኽእል ናይ ክልቲአን ባጀት ወጻኢታት ደውፀናለን ከም ዝበልካ ከባቢ 450,000 ናብ ፍርቂ ሚልዮን ድኸይድ እዩ ነይሩ ማለት እዩ ሕጂ ተሓንቲ ከባቢ 1 ሚልዮን ገለን ተርያ ተሓንቱ እና ውስጥ ፀጋግዓ ተርያ ቀሊል ቪው ኣይኮነ ናይ 2 ሰዓት ፊልም ኢና ንዛረብ ደልና ሙሉእ ፊልም እዩ ተጻዒኑ ሕጂ ንዑ መሊሰንሲ ካልእ ከማን መክሰብ ይኸእቱ ድግብኦ ነይሩ ማለት እዩ በቲ ግዜ እቲ ካብተን ጀመርቲ ፊልምታት ናይ ዩቲዩብ እየን ነይረን ስራሕ ዋ ሕጂ ትገንዘብ ብዘይፈልጦ ምክንያት ኣነ ይትውሃብኩም ማለት ተን ሰሃብከን ካብ $10 ገለ ድሓልፋ ይኮና ናብቲ ሰዓት ማለት የብለካ ኣለኹ ቅድሚ 10 ገለመል ዓመት ትርዳእናኻ ሕሰቦት ትፅቢት ካሊእ ነይሩ ትኸእትዎ ድግብአን ካሊእ ነይሩ ብዝኾነ ይኹን ምክንያት ኣይተራኸብናን እቲ ላይ ምስ ዮናስ ደባስ ኣይነበረናን ማለት እዩ እዛ ምስ ተቦ ኢንተርቪው ምስ ገበርና ኣለኻ ደው ኢለይ ነይሩ ደው ኢልካ ባዕሉ ያ ደው ኢለይ ነይሩ እንታይ ዳ ከምዚ ሰሚዐ ማስ ከምዚ ተዛሪብካ ነርካ ወ ሕጂ ከነሕፅሮ ትዘረባ ኣገባብ ጌርና ክንዛረብ ስለ ዘለና ማለት እዩ ማይክ ሓዊ ሕጂ ስሚዕት ክዝክሮ ከለካ ብዙሕ ሕርቃናት እዩ ድመፅካ ምክንያቱ ናትካ ገንዘብ ኣይኮነን ናይ ስድራኻ እዩ ብዙሕ ዋጋ ድኸፈልሉ ገለመለ ሕጂ ንዑና ተቆፃፀርካ ኢኻ ድዛረብ ዘለኹ ማለት እዩ ማይክ ሓዊ ሶሪ ስኾን ደሎ ኣነ እውን ብኽፋኽ ትንክፍልካ ስሚዕትካ ቅስቅስ ኢለይ ሕጂ ከም ስለ ዝኾነ ረሲዐ ስለ ዝረሳዕካ እንዲኻ ናብ ካልእ ስራሕና ከይድናስ ኣምላኽ ዓዊትና ግን ክዝከራ ከለውን ሓደ ደይ ተሓከመ ቁስሊ ስለ ዝኾነ ግድን እዩ ዝስማዓካ ደው ኢለይ ተዘራሪብና ብዓብዪ ተን ፊልሚ ክልቴን ኣውርደን ዋነቴን ድሕሪ 4 ዓመቴን ክወርዳ ስምዕና ነይሩ ኣውርደን ኣነ ብደስ ዝበለኒ ቻነል ዲ ክፅዕነን ናተይ ዲ ክፅዕነን ፀገም ድባሃል የብሉን ከምኡ ተባሂልና ሕሳበይካ ግበረለይካ ኩሉ በቃ ክድውለልካ ኢልኒ ማለት እዩ ሕሳበይካ ብዓብዩ ክመፅእ ዝኽእል ሲ ክንደይ ተይለካ ናይ 400,000 ክንደይ ተኣታዊታተይ ክኾን ትኽእል ባዕልኻ ግምቶ ማለት እዩ ሕጂ $10 የተዋሂበት የለካስ ተረዳእዩ በቃ ክድውለልካ ድሕሪ 2 ሰሙን ገለ ኢልኒ ብድሕሪኡ ካት ገይርዋ ታርክብ ማለት እዩ ኣይተረኸብናን ቶታሊ ተን ፊልምያ ወረዳና ኣለዋ ተሕሳበይካ ወላ ሓንቲ ቅርሺ ድበሃል ኣይሃበንን ማለት እዩ ብድሕሪኡ ሕጂ እውን እንታይ ክብሎ ደሊ ኩሉ ነገር ተረዳዲእኻ ብክብረት እንዲፅቡቕ ዮናስ በዛ መንገዲ እዚኣ ሰምዓና እንተሎ ማለት እዩ ዮናስ ደባስ ኤልዋይ ደይ ሰምዐ ተሎ እውን ዝሰምዐ ሰብ ከብፅሓሉ ተን ፊልምታት ናተይ ዋንነቴን ድሕሪ ሕጂ እውን ደውለለይ ተን ፊልምታት ብኸመይ ከነውርደን ከም ንኽእል ንዘራረብ ምዝራብ ጥራይ ደይኮነስ ብጭብጢ ማለት እዩ ተን ሕሳበይ ከዓ ክርከበን ከም ዘለኒ ማስብ ኣኽቢር እየ ድሓቶ ደለኹ ትሕዘን ለኻ እንተደይ ኮይኑ ገንዘብካ ናብ ዝኸደካ የብሉ ስለ ወይ ቦታ ስለ ዘርሓካ ወይ ስለ ዝተፈላለኻ ወላ 20 ዓመት ኹን ወላ 100 ዓመት ኹን ትሕዘን ለኻ ሓደ ነገር ሲ ናግፋሕካ ኢኻ ትመፅእ ዘለኻ እምበር ተዓፅዎ ይኮንካ እንደለኻ ምምላሱ ይተርፎን ኣብ ኩሉ ከይበፅሕካ ግን ተኸባቢርካ እንድሕር ጌርካ ንኩላትካ ደስ ዝብለካ ምክንያቱ ስለምንታይ
ما سناتي ترى يكون فيلم تاتكم أغاني فناي بزحات أرتيست ساعات أغاني وركن شيء تندهبهم أديتات ألو بفلت معنا تحزن لخرو فيلم واقع سلزير خول بويرهم كندين فعس تصقع له تردان لخر أقعد أما أنا مورال سرزر خب خمس نقول خاني مازال أتسألني يا مالك حجزين كأينات ونيتا أنا يوناس كا بخبرتي أنا حتى دلنا أينات كان سلزونا يوناس حاوي تنجنزب أنت ملسكان تنفيلم خا أوريد كا እቶም ኣብ ውሽጢ ሃገር ዘለዉ እዞም ኣብ ደገ ዘለና ስንሕግዞም እዩ ዝግባአን ልዕሊ ዝኾነ ነገር ከዓ እምነት እግዚኣብሔር ከይጠልመካ ናይ ሰብ ነገር ግን ከምዚ ዝብሎ ዘሎ ኤሮጳ ኣሜሪካ ካናዳ ርሑቕ ኣይኮነን ብዓብዩ እቲ እግዚኣብሔር ዘይምፍራሕ ነገር ክኸውን ይኽእል ዮናስ ብዝተኻእለካ መጠን ነዚ ጉዳይ እዚ ክትሕክሞ ትኽእል ዋላ ንዓይ ረኸበኒ ከምኡ ከዓ እዚ ሰብ እዚ ብጣዕሚ መጻኢኡ ኣዝዩ ብሩህ ቃለ ምሕተት መጀመርታ ግዜ ሰሚዐዮ ኣነ ድሓን እዮም ኮሚታት ድኽም ዝበልክ ብዚ ናይ ስነ ጥበብ ወዲ ጥበብ ገለ ማለት እዩ ድኽም ዝበልክ ካብ ኤ ክሳብ ዘድ ሰሚዐዮ ብጣዕሚ ተስፋ ዘለዎ ዓቢ ራእይ ዘለዎ ሞራል ነዚ ሰብ እዚ ከተባራትዖ ተወሳኺ ኤክሰተራ ጌርካ ዳ ትህቦ ዳ እምበር እሞ ኣብ ኤርትራ እንዳተቐመጡ ንሕና ኣብዚ ኮይና ከምዚ ጌርና ክንፃወተሎም እዚ ናይ ገበን ናይ ክፋእ እዩ ዝኾነ ነገር ኣጋጢምካ ክኸውን ይኽእል እዩ ደው ኢልካ ከምዚያን ስለ ዘጋጠመትኒ ዋላ በቢ 100 በቢ 50 ጌረ ክበካ ክእል እዩ ከምዝን ይጋጢምኒ በጃኻ ዋላ ገለ ጌርካ እውን ከተብል ትኽእል ኢኻ ቴሌፎንካ ስለ ዝዓፀኻ ግን ይንዋሕ ይሕፀር ርሑቕ ኣይኮነን ኣሜሪካ ካናዳ ኣውስትራልያ ኤርትራ ርሑቕ ኣይኮነን የናስ ተገዲስካ እቶም ኣብ ውሽጢ ዓዲ ዘለዉ ክንሕግዞም እዩ ዝግባአና ኸማን ናይ ኤክሰተራ ኢና ኸማን ክንቦም ዝግባአና ግን መብዛሕትኡ ግዜ ዝሪኦም ክትፃወቱሎም ባቃ ዒራ ኣብ ቀዳማይ ዓለም ሃልዲኹም ፅዒንኩም ገንዘቦም ተብልዎም ገለ ብዙሕ ነገር እዩ ኣጆኻ ሜሮን ሓውና ብጣዕሚ ንፊዕ ኢኻ ዘሎ ቅድሜኻ ይበዝሕ ገንዘብካ ተምፆ ዳ እምበር ኣየምፃካን እዩ ብጣዕሚ ንፊዕ ኢኻ ኣጆኻ ክትዕወት ኢኻ ዝኾነ ነገር ተሎ ከዓ ኣነ ካብ ሶል ሜድያ ትሒዘ ክትሓጋገዘካ ኽእል ርኸበኒ ቴሌፎን እንድሕር ደኣ ናተይ ኣለካ ዋትሳፕ ድዩ ገለ ኣነ ቴሌፎን የብለይ ትረኽበኒ እንድሕር ደኣ ኽኢልካ ኣነ እውን ክትሓጋገዘካ ዝኾነ ነገር እንድሕር ደኣ ነገር ሃልዩ ኮይኑ እውን ከማኻ ክዓብይ ዘለዎ እዩ ከማኻ ሃገር እዩ እስኻ ሃገር ኢኻ እስኻ ኣህጉር ኢኻ እስኻ ዓለም ኢኻ እሞ ከዓ ኣብዚ ዕድመ እዚ ብጣዕሚ ኣመላልስኡ ዋላቲ ዝሰርሖ ኩሉ ነገራቱ እቲ ኣዘራርኡ ካብቶም ኣለውና ኢልና ንምክሓሎም ዝኾነ ነገር እንድሕር ደኣ ሃልዩ ኮይኑ ቴሌፎን ኣለካ ኣብ ዋትሳፕ ረኸበኒ ወይ ከዓ ትፈልጦ ሰባት እንድሕር ደኣ ሃልዮም ኮይንኩም ኣራኽቡኒ ክረኽቦ ይደልየ ናትካ ዩቲዩብ ግበር ናትካ ዩቲዩብ ጌርካ ኣብኡ ፅዓኖ ዝኾነ ነገራት እንድሕር ደኣ እታ ዩቲዩብካ እውን ባዕለይ ሓላፍነት ወሲደ ክዕብየልካ እያ ሳብስክራይብ ናባይ ግደፉ ኣጆኻ ሜሮን ሓውና ብጣዕሚ ንፉዕ ቀፅሎ ኣብ ጎንኻ ኣሎ ኣይሆፕ ኣብዚ ቀረባ ግዜኻ ኣብ ኤርትራ መፂና ብሓንሳብ ሻይ ክንሰቲ ማለት እዩ ቴንክ ዩ ሜሮን ሓወይ ኣጆኻ ሰሓለይ ምክፍፋል ከማን ኣየድልየካን እዛ ዋዕሮ እዚኣ ከዓ ኣድያም ስባህቱ እስከ ዕምባባ ሃቡለይ ብጣዕሚ ንፍዕቲ ካብተን ኣለውና እንብለን ሓደ ክልተ ኣብዚ ማሕበራዊ ሚድያስ ክንዲ ኣድያም ዘይመፁስ ብዛዕባ ኣድያም ክዛረቡ ይውዕሉ ብዛዕባ እቲ ትብሎ ዘላ ዘረባ እውን ክርዳእኩም ኣይክእልኒ ፊልም ኣብ ኤርትራ ኣብ ውሽጢ ኤርትራ ኮይንካ ክትሰርሖ እቲ ዝበለፀ ነገር እዩ ስለምንታይ ካሜራኻ ኣይትስረቕ ዝኾነ ነገራት እውን ሽግራት እውን ኣየጋጥመካኒ ኣብ በዓል ኢትዮጵያ ግን ኣብ በዓል ዩጋንዳ ግን ካብ ኣፍካ ማስቲካ ዝሰርቁ እዮም እዚ ከዓ ንፈልጦ ኩሉ ነገር ሓቂ እዩ ኣብ ኤርትራ ብዛዕባኡ ስለ ዝተዛረበት ገለ ብነፍሰ በትሓት ዝሳቀዩ ሰባት ኣድያም እንድሕር ዳ ርኢኹም ሕማም ርእሲ ዝሕዘኩም ኣድያም እንድሕር ዳ ርኢኽን ከዓ ነፍስኽን ተውድቓ ኮሚታት ሰባት ስለ ዘለኹም ብዙሕ ንዓኻትኩም እውን ግን ኣድያም ብጣዕሚ ንፍዕቲ ቀፅል እዮ በርትዒ ፅቡቕ ስራሕ ክትሰርሕ ዘለካ هويت بتصعني غان بتصعني غان شعو تايري غا مسيلك نايزا عدنا غا تصبق نقر ندحن تالو مسيلك زانتا لنا بجح زانتا
عدنا نغتسألوا له ولا مخلو نجار كا طعمي وي مرة يطعم زخون نجار مثلا غلط أيوة أنا فكاني نتروفهم تحبار كمان نايتزي ريحة ما عند سي أي ولا أنت نجار كم زي إذا كله خل الناس سيء جابنا النحت كاجين تكله خلالو مسيلكي مدقيقة في كله له أمنا النحت كان بحب مدقيقة في البزيهم كلها تكاها تعوت عينو كم زخون لوت أنا إحنا غاني مفتوم كايت خون مفتوم كايت خون نغا السيد شجر حجي أبكم زيادة توكير كخسر حسي الله كلها تكاها حلالها حق حيش أدي سابا لا كم بلا قالوا قد تركيا بزح يتسألنيها مش يتسألنيها بتركيا بزح مش مالس أسكافي كنت تحس جلست تغليها أدي سابا أزجرد مصدحا نيرو فقدوا تأخا قال أبزح ساعات هلا بهم يمكن شو ضح يسوي حزول لو مش عارف أبغى أفتوش تفهم ضح يسوي حزول ودقوت خاص دقوت فيلم خا كافه كله ويو كله هيوت إني هو ما سي كله ويو جلسي أيكون بدري أبساعدكم تصرحي تغني أي مسألة كاني خا أتصبح كخول النجار كتودادو وزي أزرع بازية تزاري بازية خا بتعمي حكيا فقاري وهاب كاني قدم حجي فقاري وهاب نيرو عبد الجوز يوم زم حجي عبد إثيوبيا أنا أيردو ألوم نيرتي انتهي كوينو مي ما بجزا كوينو منو معلت خزارو بزوعلو منو معلت خمزة قبر زوعلو قال إيلو من سبات من أب كومنت بتصحفر لهم كمون زرباتات كبزح ويكا زي كون رئيتو خب تريميها أديام جن أبريهاتها مالتي أبي بانا بعد أديس أبابا بتعمي أسقاي نتا فيديو كاميرا وزدوا أتيلهم سنعا وزدوا إذن رئي زلنا دي موبايل نغسرق إلهم كيم زبولها أبي إرتراس صبو سلازبلت أبي إرتراس انتاي تسألوا اللبوتالو أبي إرتراس كمزي زفرسلو قلو تولو لكم فروسات حنقول نسقاتكم بتعمي مستدرا بيتكي كمون بتعمي مستي تنافقيو هزبخي كم دينا بمرأيكي أديام حفتنا حقوساتنا أجوخ برتعي عندك اسكنتس إيرتراونت فورمنت هايندرس عند أولكو شربولو أنا كل نخبات صح يغني بجد قلتم زوجي دفين زركب እግዚአብሔር ባለ ሁሉ ይሞ ለዛ ዘውድ እዚኣ فيها እዚ መስና ኢሎም ዓንቲ መደብና ብኻል መደብ ስካዕ ንራኸብ ሰናይ ቅነ